درستاں چہ پیسر ما بلوچی زبان ءِ نامداریں شاعر واجہ استاد حیات شوکت ءَ گوں آئی ءِ جند ءِ بابت ءَ جست پرس کنیں، آئی ءِ شاعری ءِ بابت ءَ جست پرس کنیں، آئی ءِ حال احوال کنیں۔ اور لبزانکی چست و ایر کہ استاں، ما بلوچستان ءِ توکا یا بلوچستان ءَ چہ ڈن، اے بابت ءَ ہم ہبر و حال بی۔ استاد شوکت حیات، درستاں چہ پیسر من ترا وش اتک کناں۔ و گوں تو اولی جست اش انت کہ تو وتی جند ءِ بابت ءَ بگوش کہ تو کجے نندوک ئے و چونی ءَ تو لبزانک ءِ پڑا اتکگ ئے؟ آیا پیسرا شاعری بندات کتا یا دگہ صنفے؟ بلے واجہ، من نندوکوں چونی ءَ تربت ءِ توکا جندا کہ آ جاگہ کہ مئے لوگ ایں، آ جاگہ ءِ نام ایں چیلکی لین۔ بلکہ چیلکی یک وہد و زمانہ ہاں، چیلکی بلکہ وہد و زمانہ ہم بکالی بوتہ، بلے ہما دکانداری بوتہ و ہمائی ءِ نام ءَ ہما روچ مئے ہما لین کہ مئے لوگاں آ کستیں مشہور ایں۔ ما ہمودے نندوکوں و ما استیں، شاعری ءِ بارہ ءَ۔ ما شاعری کہ استیں بلکیں 82 ءَ شروع کتہ۔ بلے ما آ وھد ءَ کہ شاعری شروع کتگ ءَ، و من ءَ شاعری ءِ شوق سک بوتہ، بغیر چہ شروع کنگ ءَ، شاعری ءِ کنگ ءَ من وت انچو دگرانی شعر ہم گوش داشتگ انت و من دیوان ءَ ہم کدی کدی شتگ اوں۔ گڑا پدا من ءَ وت ءَ کہ شوق بوتہ، من 82 ءَ وتی قلم چست کتہ۔ و اے گپ من بلکیں وتی جند ءِ دو دیوان کہ کشتہ، اے دیوان توکا کہ آورتگن گوں کہ منی واجہ ہمے ضمیر ءَ، منی اندر ءِ انسان ءَ بلکہ منا گوشتگ ءَ کہ سکین داتگ ءَ کہ تو چیزے بلک، تو چیزے بکن۔ گڑا ما وس کو کہ ما چہ وڑ بلکیں، چی بلکیں۔ گڑا ما اخیرا چارت کہ دگہ چے نے، او چشیں وانندہ ءُ بلائیں زانتکارے من نہ اوں، گڑا من کستیں شاعری ءِ پڑا دور کت۔ او ما چمدا شاعری شروع کت۔ گڑا ما کم کم ءَ، کم کم ءَ دیما ہم اتکوں۔ نوں لبزانک بچار ہما چیزے کہ منا وھد و زمانہ ہم منی دود و ربیدگ انت و منی ادب و ثقافت انت۔ بلکیں ما ایشیا پہ فخر گوشیں کہ بلوچ ءِ چک آ وا منی نزیک ءَ کہ نوکی ردوم زوری ءَ شاعرے۔ پرچا کہ مارا مئے قوم ءِ توکا، بلوچ ءِ قوم ءِ توکا، بلکیں آ کہ پیداک بوگی بیت، چہ پیداک بوگا ساریا ما کستیں بزمک دوچاں۔ ما استاد، من تئی گپ ءَ ادا چہ کم برگاں، ببخش۔ تئی کرا وھدے ما یک جاگہے ہستیں کہ اودا ما یک گندے درگاہ گوشیں، من آئی ءَ درگاہ ءِ نام داتا۔ تو بالا خانہ کہ تو گوشتا، اے کدی چونی ءَ ترا ہیال ات کہ تو ادا بنندے و تئی بازیں مرید جوڑ بہ باں؟ بلے واجہ، من ءَ اے وقت کہ من شاعری زور، 82 ءَ کہ من شاعری کو، گڑا منی جاگہ کہ من مرچی آئی ءَ را بالا خانہ گوشاں یا کہ مثلاً ادبی جاگہے گوشنتے یا کارگسے گوشنتے و انو آت اولی پدانا مہتاک مچکدگ من کشتہ چہ 13 سالا ما چلائینتا۔ تو ہمائی ءِ دپتر بوتا۔ پدا کہ استیں گڑا ما کہ استیں اشی ءَ را عطا شاد اکیڈمی ءِ کارگس ءِ نام ءَ داتا تن۔ شر نہ استاد، بلے مچکدگ و تو رندا جوڑ کتا۔ جی سر۔ بلے ای کہ تو جوڑ کتا کہ ایشی توکا انو استیں وہدا کہ بلوچی لبزانک ءِ توکا کہ آنی مزنیں نامے استیں شاعراں، تو چوشیں ناماں گپت کنے کہ ای ہمد ءَ ہمے کڈک ءِ و ہمے بالاخانہ ءِ ردوم انت کہ آہانا مرچی بلوچی زبان ءِ تہا شاعر ءِ نام دئیگ بوتہ؟ واجہ، بلے اے گپ کہ استیں سکیں شریں گپے محمد اسحاق جان تو منا کت، بلے اے بلوچاں گپ جتا وت گلا پیمازے بوا کن۔ تو من وقتی کہ منی کرا یکے کہ اتکا اچی کہ من زانتا، گڑا اے ہمے بالا خانہ ءِ توکا من وتی اندازہ ءَ، وتی زانت ءِ مطابق ءَ آئی ءَ دل پرش نہ کتگ و دیم نہ داتہ، بلکہ تنی وقتی وتی زانت ءِ مطابق ءَ آہانی شعراں ہم شر کئیں و آہانی دلبڈی ءَ ہم کئیں، بلکہ وہد و زمانہ ہاں کہ منظور بسمل بوتہ اتکہ، من ہم سر و سوج وتی اندازہ کتہ۔ ارشاد پرواز بوتہ، من ہم سر و سوج کتہ۔ مثلاً علی عادل بوتہ یا نصیر دیدار بوتہ یا عارف عزیز بوتہ، دو چشیں بازیں سنگت منی و منی چکاں۔ من نہ گوشاں کہ منی شاگرداں، پرچا کہ من انگا شاعری ءِ توکا، لبزانک ءِ توکا، ادب ءِ توکا، ادب بلاہیں چیزے۔ آئی ءِ توکا استادی و ضروری ایں، بلے گپ اش انت کہ ہر کس وت زانتکاریں، ما چی کہ زانتا، ما ایشانا گوشتگ گوں و مرچی آں نام کٹتگ۔ استاد، تئی انو استیں وہدا شاگردانی تعداد تقریباً کساس چنچو بی؟ واجہ، شاگردانی کساس سک باز ایں، بلکہ ہزاراں چہ انگا گوزاں۔ منی شاگردانی کساس ہزاراں انگا گوزاں۔ من کلا تو بلوچی اولی ہما شاعر ئے کہ آئی ءِ شاگرد درستاں چہ گیشتراں۔ جی سر، آئی ءَ من وت گوشت نہ کیں، نوں بلکہ انچیں است کہ چماں آئی ءَ گیشتر شاگرد من ہست، بلے من ءَ یاد انت کہ قاضی مبارک منی کرا کہ اتکگ ءَ، منظور بسمل کسان ءَ نشتگ ءَ، گڑا آ قاضی مبارک ءَ من ءَ گوشت کہ تو چو نکیں کیگا بلکیں ایک ریگا ئے، انچو شاگرد شر کنگ ءَ تئی ذہن کمپوز بیت، تئی ذہن کستیں سک کمزور بی پدا۔ بلے ما اے گپ ءَ آئی ءَ نہ زرت و ما اے کار کتگ و انگا کنگا اوں، ادب ءِ کارا و تا زندگ اوں کئیں۔ تئی جند ءَ وتا چشیں شاگردے ہستیں کہ تئی، مطلب، تئی، منی جست اش ات کہ من کنگی ات کہ تو کسے شاگرد وت جوڑ بوتگ ئے یا ترا استادے ءَ؟ جی سر، من چونیا پدا ہما گپ جی کہ بلوچ چک شاعر ایں، بلے استادی لوٹی۔ منی شاعری استاد کہ فی الحال کہ من قلم چست کتا، عابد ابراہیم ایں۔ آئی ءَ منی شعر شر کتگاں و منی باز دلبڈی کتا و منا بلکیں سکین چہ عابد ابراہیم ءَ رستا۔ ابراہیم عابد ءَ وھدے کہ تئی شعر اصلاح کتگاں، آ ٹیم ءَ تئی شعر وزن ءَ اگاں نہ بوتگاں، گڑا آ تئی گوما چون پیش اتکا، آئی ءِ تب چون بوتگ، ترا چے گوشتگی؟ بلے واجہ، اے منا یاد انت کہ چہ وتی شاعری ءَ ساری من نعت خوانی بوتگوں، بلکہ منا وزن سخت یاد بوتگ۔ بلے اے وقتی کہ من شاعری شروع کتگا، گڑا من گوشاں کہ ابراہیم عابد منی استاد انت، بلکہ من وتی شاعری کہ شروع کتگ، واجہ سے شعر منی شر کتگ بس۔ آ دگہ دہا منی وت واجہ چارتگاں، گوشتگی سک شراں۔ او منا دلبڈی باز داتا، منی تہنا سے شعر واجہ شر کتا۔ آئی ءَ چہ پد تو وت نبشتہ کنگ شروع من وت نبشتہ شروع کتا، گوں ما انگا اشیا نہ گوشاں کہ من بلاہیں شاعرے ہوں، بلکہ من پدا پیش داشتگاں واجہ ءَ را، واجہ گوشتا اے سک شر۔ آ کجام سال بوتگ کہ تو ہمے بالا خانہ ءَ جانشین بوتگے و نشتگے و مردماں باقاعدہ روگ و آگ شروع؟ جی سر، ما 82 ءِ ہپتمی ماہ ءَ شاعری شروع کتا۔ و 82 ءِ نہمی ماہ ءَ مئے بالا خان ءِ توکا نشتگوں، ما شعر ءِ شر کنگ بنا کتا۔ اصلاح کنگ۔ صحیح، باز وش، استاد شوکت حیات۔ دومی یک جستے ترا اے کناں کہ تربت ءِ توکا یک مزنیں ادبی چاگردے کہ بندات بوتا، آئی ءِ توکا تو کوہنیں مردمے، انچو وہدیں کہ شاعری کنئے، تو بازیں چیز دیستا و گندگا ئے۔ تربت ءِ ادب ءِ دیمرئی ءِ توکا تو اے سہرا، اے دادا کیا دات کنئے کہ تربت ءَ ادبی یک چاگردے ودی کنگا و تربت ءِ توکا یک شریں ادبی ماحولے ودی کنگا؟ سر، اے ادبی چاگرد ءِ دادا من و اول بسم اللہ بلوچستان اکیڈمی ءِ جندا دئینے کہ ما وقتے کہ آئی ءِ کرا شتگوں، ما اودا بوتگوں، آ تنظیم ءِ نام لبزانکی کاروان، بلکہ ما 13 مردم یک جاگہ بوتگاں، آن توکا ڈاکٹر فضل خالق، عبید شاد، ممتاز یوسف، و واجہ غنی پرواز گون بوتگن گوں۔ ما اے تنظیم ءِ نام کتا، من گوشتا کہ بکن کاروان، بلکیں عبید ءَ گوشتا لبزانکی بکن گوں۔ ما گڑا لبزانکی کاروان کتا گوں۔ منا سال خیال انو یاد نبی، بلے تو بسمجھ کہ 94 ءِ اندازہ بوتا۔ ما اے تنظیم ءِ توکا بوتگاں و ما اے دادا بلکیں بلوچستان اکیڈمی ءَ دئیں ہمائی ءَ کہ آئی ءَ ساری ءَ ہمائی ءَ اے بلاہیں گل جوڑ کتا و مئے یک جاگہی ءَ گوں۔ کتگ انت چار۔ مئے دیمتری جست استاد گوں تو اے بی کہ تو بلوچستان اکیڈمی ءِ بنیادی رکنانی توکا گون بوتگ ئے۔ یک وہدے ملا فاضل اکیڈمی ہم است ات، لبزانکی سرچمگ ہم است ات۔ گڑا اے گلانی بنکی بنیادی ناچاکی چی اتنت کہ اے گوں یکے دومی ءَ ہور نہ بوتنت؟ و ہما ادبی چاگرد کہ دیما برگ لوٹتگ ات، آ ادبی چاگرد دیما و شت، بلے ہر کس ءَ وتی جدا جدائیں راہ گچین کت۔ ایشی ءِ سوب چی اتنت؟ واجہ، ایشی ءِ سوب ایشی کہ ما بلوچانا، اے و بلوچانی عادت انت کہ یکے کہ یک چیہے کا دومی گوشی من بکنگوں، بلکن چہ بلوچستان اکیڈمی ءَ ساری۔ استاد تو گپا ات ئے تربت ءِ کہ ہمے ادبی گل کہ من ترا گوشت کہ یک جاگہ نہ بوتگ، اشانی مطلب سوب چی انت؟ واجہ، اے مئے وتی بلوچانی بدقسمتی انت کہ ما یک جاگہ بوگا نہ ہم۔ بلوچستان اکیڈمی ملا فاضل ایں، انوں ما یکے کشتہ نام عطا شاد ایں۔ من کدی گوشیں یار یک جاگہ، منی دل ءِ واہگ ہمے بوتا وہداں کہ ما باز کوشش کو کہ ما بلوچستان اکیڈمی ءَ گوں بلکہ ملا فاضل ءَ یک جاگہ بکن، یک نامے بزورنے۔ بلے ما کوشش کو، اخیر ءَ پدا چہ بلوچ مئے ہما بدقسمتی ءَ نہ بوتاں۔ تو ما پمیشا جدا آں، جدا جدا آں، یکے یکے کشت و نشتہ۔ تو بلوچستان اکیڈمی ءِ بنیادی رکناں چہ یکے ئے۔ آئی ءِ ماڑی ءِ جوڑ بوگ ءَ تا بگر تا کوہنیں دپتر درستیں بنیاد ءَ تو گون بوتگ ئے۔ آ کجام سوب اتنت کہ تو وتا چہ بلوچستان اکیڈمی ءَ یک کر کت و عطا شاد اکیڈمی جوڑ کت؟ بلے واجہ، ایشی جست ءَ شر نہ کت، تو منا کت۔ اسحاق خاموش، من باز لوٹتگ کہ من انچیں جستے یکے بکن، بلے تربت میڈیا ہم منا اے جست نہ کتگ کہ تو بلوچستان اکیڈمی پرچا یل داتگ و دگہ عطا شاد اکیڈمی کشتگ۔ تو وت زانے کہ من تنکہ شاعری 82 ءَ شروع کتگ، منا ادب و ثقافت و دود و ربیدگ و وتی کلچر ءِ بلاہیں شوقے است۔ وہدے کہ ما بلوچستان اکیڈمی جوڑ کو، ما آئی ءِ نائب صدر ہم بوتگوں، آئی ءِ خازن ہم بوتگوں، آئی ءِ ممبر ہم بوتگوں۔ گڑا نائب صدری ءِ وہدا ما کستیں جاگہے گپت، احسان شاہ ءَ مارا 4,50,000 کلدار مارا دا، ما کستیں دفترے بلوچستان اکیڈمی ءَ جوڑ کو۔ پدا ما 10,000 کلدار چہ تئی صاحبداد بلوچ ءَ گپتگ ءَ ما، آ دگہ چیزے مئے وتی ہما پنڈ ات، ما زمین ءِ جند بہا زو و ما ایشی ءَ را کت و ایشی ءَ چہ بعد پدا ما 50 لکھ ءِ ہالے بلوچستان اکیڈمی ءِ واسطہ گپت و 5 لکھ کلدار پدا ما استیں گرانٹ گپت۔ وہدے کہ بلوچستان اکیڈمی ءِ اے کار کہ پورا بوتاں، گڑا ہرچ دیوانے کہ بوت سنگت، ہما سنگت کہ مئے کرا ساری ءَ نہ اتاں، بلے رندا پدا اتکاں گوں مئے کرا۔ مثلاً اے تئی حنیف شریف ایں، عابد علی و خیر کوہنینے مئے کرا بوتا، بلے اے کہ اتکاں ایشانی مثلاً سوچ دگرے ءَ، مئے سوچ و ادب ئیگ ءَ، آہانی تہنا ادب ءِ سوچ نہ، بلکیں آہانی سوچ خدا بزان چے سوچے ءَ، بلے گوں ما آہاں پدا یک جاگہے بوت نہ کت، من پمیشا وتا جدا کت۔ من چاہے منا جدا بوتگوں، بلے من نوں و اشکا چکر نہ کن۔ بچا بلوچستان اکیڈمی ءِ جدا بوگا و رند من 6 ماہ ءَ بعد عطا شاد اکیڈمی کشت۔ گڑا استاد، اے اکیڈمی ءَ کہ تو وتی گل ءَ کہ دیما برگ ءَ ئے، ایشی ءِ واستہ مالی جنجال دیما کاں، شما مراگش کنے، پروگرام اڈ دے، مشاعرہ کنے، گڑا اشانی ہرچ و درچ و اے مراگش شما کجام وڑا کنے، کجام پیما شما کجام جنجالانی دیمپان ئے؟ بلے واجہ، ادب ءِ توکا تو زانے کہ بلاہیں جنجالی ہم کاہاں۔ ما ہمک ماہ وتی دیوان کناں، ہرچ خرچی چاہے بی یا کہ ہما چاہ ءِ وارینگ ءِ خرچی بی یا کہ مئے ہما کاگد و ماگد ءِ گرگ ءِ بی، ما وتی سنگتاناں، ممبراناں 10 10 کلدار ماہے گراں، ما ہمیشاں خرچ کناں۔ باقی عطا شاد ءِ سال روچ کہ اے سال روچ کہ من 13 فروری ءَ گوستگین ءَ کتا، اے آئی ءِ چارمی سال روچ بوتا۔ گڑا ما سنگتاں زرتا بازار ءَ داتکگوں، شمئے وڑیں مردمانی کرا 10 کلدار، 20 کلدار، 50 کلدار، 100 کلدار پنڈتگ و یک جاگہ کتگ و اے دیوان ءَ ہمک سال ءِ دیوان عطا شاد ءِ جند ءِ یات ءَ من داشتگ۔ استاد، تئی جند ءِ واہگ چی انت کہ تو دیمتر چے کنگ لوٹ ئے؟ واجہ ادب ءِ توکا منی واہگ باز اَنت، من گوشاں انچو کہ بلوچستان اکیڈمی ءِ واسطہ ما کتگ ات تو آئی ءَ بلاہیں جاگہے گتگ ءَ داتگ، من گوشاں عطا شاد ءِ ہم یک انچیں اکیڈمی بہ بی، و آئی ءِ جند ءِ وتی کارگس بہ بی کہ انوں منی جند ءِ ذاتی گونڈیں کوٹی کہ ما آئی ءِ توکا کستیں، آئی ءِ دیواناں کنگا آں عطا شاد اکیڈمی ءِ گاں۔ منی دل لوٹی کہ آئی ءِ ہم انچیں جاگہے بہ بیت و آئی ءَ ہم پنڈ برسی، بلے نوں اے دیماترا بنت و پدا اے کہ استیں بلاہیں کوششے لوٹی۔ من و غریبیں مردمے کوشش کنگا اوں، بلکیں اللہ کہ استیں دیما انچیں کارے بکن کہ مارا وترا مئے عطا شاد اکیڈمی ءَ را وترا ماڑی بہ بیت۔ باز وش۔ استاد، یک دگہ جستے ایش انت کہ تئی وتی جند ءِ چنچو دفتر چاپ بوتہ تنی وھدی و کجام کجام دفتر پہ چاپگ ءَ مہتل انت؟ واجہ، منی دفتر چاپ بوتہ نازبو و چراگ گواتانی میاریں، دو دفتر من چاپ بوتہ، سیمی بلکیں شیریں دکرم ءِ نام ءَ ایر انت۔ چونیا ما 82 ءَ کہ شاعری کتہ، من شعر سک باز لکھتہ۔ منی بلکیں 13 کتاب باں، بلے بے زری ءَ ایر انت۔ آ گوستگیں کتاب کہ تئی چاپ بوتگاں، آ ادارہ چاپ کتگاں یا تو وت ہرچ کتگاں؟ جی سر، منا ساری ءَ چہ ایشانی چاپ کنگ ءَ ساری سے چار ماہ منا بلوچی اکیڈمی ءَ گوشتگ کہ ما اش چاپ کئیں۔ بلے پدا گڑا منا عبدالصبور ءَ گوشت کہ آ اودا تئی مطلب پروفنگ بلکیں خراب بیت، تو انچو بکن، کوشش بکن، وت ءَ چاپ بکن۔ من وتی سنگتانی کرا 4 کلدار پک گپتگ، چیزے وتی بوتگ، وتی دوئیں کتاب چاپ کتگ انت۔ گڑا استاد، تئی سجہیں روزگار، کار، درو شاعری و ادب انت، ایشی ءَ چہ ابید تو وت چے کن ئے؟ واجہ، من وہد و زمانہ وت دکانداری بوتگوں، بلے وہد مردم ءَ کہ گراں، مردم پدا گریب بی۔ نوں من وشک ءَ چکرگاں، نوں منی شش مردین چک من خدا ءَ داتا، او اللہ ءِ مہربانی ششیں کاراں ہاں۔ او من چار سور کتا و چکش است۔ او دو انگا بچتا۔ ہمیش کستیں کار کنگا ہم اے روزی چمیدا درآہگا ہیں، خدا مارا دیگا ہیں۔ باز وش۔ استاد، تئی شاعری ءِ توکا یک چیزے، اے نازل کئیں کہ تو ایشی ءَ باز کارمرز کتا و تئی چوشیں مطلب واہگے ہستے، تو نازل ءِ سرا شعر کہ گوشتا تو چے حد ءَ تا سوبمند بوتگے کہ نازل کہ ہما وڑا کہ تئی خیال ءِ توکا بوتا تو ہما وڑا گوشتا؟ یکے اے جست کہ نازل کئیں، دومی تو چنچو سوبمند بوتگے نازل ءِ سرا شعر نبشتہ کنگ ءِ واسطہ؟ بلے واجہ، اے جست من یک سالے کوئٹہ ءَ علی جان دوستان کتا۔ نازل من گوشتا ماتیں منی، نازل منی پتیں، نازل منی زندگی ایں، منی نہ بلکیں دوہیں بلوچستان ءِ زندگی نازل ایں، بلکیں ما نازل بلوچستان ءِ پاک و پلگاریں زمین ءَ را گوشیں واجہ نازل۔ آ منی درسیں آ مبی پدا گڑا ما ہم بوت نہ کناں۔ و چہ حد ءَ تا سوبمند بوتگ آئی سرا تو شعر گوشگ ئے؟ بلے واجہ، ہر وہدا کہ من شعر من اتکا، من بلکیں پہ زور شعر لکھت نہ کتگ، من اتکا۔ ہر وقت کہ اتکا، آ نازل وت گون بوتگ گوں۔ آئی نام وت گون انت گوں۔ تو وتی شعرانی سرا مطمئن ئے کہ تو نازل شری ءِ سرا کمات کتا آئی سرا؟ بالکل، من سک مطمئن اوں کہ من نازل اگاں وتی شعر ءِ توکا پر بستہ، بلے ہما شریں وڑے ءَ پر بستگ و من سک مطمئن اوں ایشی سرا۔ تو چون شعر استاد نبشتہ کن ئے؟ مطلب تو پہ زان نند ئے تیاری کن ئے شعر نبشتہ کن ئے یا کہ مخصوص یک وہدے ہستیں تئی شعر نبشتہ کنگ ءِ، یا تو شپا نبشتہ کن ئے یا روچا نبشتہ کن ئے یا مچی ءِ توکا نبشتہ کن ئے، کجام تئی شعر ءِ کیفیت چون انت؟ واجہ، منی شعر ءِ کیفیت ایش کہ منی شعر ءِ لکھگ ءَ ٹائم بھی نی۔ من پہ زور شعر نبشتہ نہ کتگ کہ من چوشیں بلاہیں واہندہ نہ آں۔ من شعر کہ استیں منی سرا اتکا رتکگاں، گڑا من لکھگ شروع کتا۔ من وتی خط ءَ لکھتگ، وتی خط ءَ ونت کتا، بلکیں انچیں وقت بوتگ کہ ما راہ ءَ روگا من شعر اتکا، من دمکے دپا نشتگ لکھتا۔ انچیں وقت بوتگ کہ من مسجد توکا نماز ءَ بوتگوں، شعر من سرا رتکا، گڑا پدا من نماز کہ کتا، ہلاس کتا، من یہ لکھتا، منی دماغاں چہ نہ شتا، گار نہ بوتا، من لکھتا و انگت تک من انچوش اوں۔ زبردست۔ استاد، تئی خیال ءِ توکا چوشیں یک خیالے انگت ہستیں تئی پگر ءِ توکا کہ تو اے 28 سال یا 25 سال ایں کہ شاعری نبشتہ کنگ ءَ ئے، بلے تو ہما واہگ کہ تئی ہستیں کہ من افسوز یا شالا من پلان وڑا شعر نبشتہ کت بکتیں، چوشیں واہگے تئی ہستیں کہ تو انگت نبشتہ کت نہ کت؟ واجہ، ما اے واہگ کہ داشتہ، منی واہگ خدا پورا کتگ و ما ہما وڑ کہ گوشتہ من نبشتہ بکن، ما ہما وڑ نبشتہ کنگا اوں، کتگ و انگا کنگا اوں۔ زبردست۔ منی واہ خدا پورا کتگاں۔ و انچو کہ قاضی ء گا شریں غزلاں یا ہرابیں غزلاں منی وتی آں۔ بلوچی ء کجام شاعر ء تو چہ سک تکانسر ئے؟ من بلے واجہ بلوچی ء توکا قاضی مبارک ء سک تکانسر آں۔ منی زاننی آ شریں، منی پسندیدہ شاعر بلکیں قاضی مبارک ایں۔ واہ، باز۔ و ورنائیں شاعر کہ شاعری کنگ ء انستیں وہدا تو آہاں چہ چے حد ء دل صدق و مطمئن ئے کہ اے شریں راہے گپتگ و شاعری کنگ ء؟ واجہ بلوچ راج ء دوہیں نوجوانیں کسانیں بچکاناں ما داد دئیں کہ آہاں وتی ماتی زبان ء ہزمت کتگ و انگہ کنگ ء انت۔ بلکیں یک رندے ما بلوچستان اکیڈمی ء نائب صدر اتوں، گڑا یوسف عزیز گچکی عزیز نشتگ اتاں مئے دیوان ء۔ آ وہدا گڑا کریم آزاد چہ پنجگور ء اتکگ ء، ما ہمائی ء شرپ ء دیوانے کو۔ غنی پرواز ء گوشت کہ بلوچانی زبان انچیں وقتی بی کہ آ گار بی۔ او پرچہ کہ یکیں کتاب داتکگ تہنا سوگات، آ دگہ من ندیستگ اتاں۔ چہ من ساری اگاں یکے داتکگ من آ یاد نبی۔ بلے من پاد کو گوشت کہ بلوچ انگا نہ مرتگاں، بلوچانی ادب و ثقافت و زبان گار نبی۔ و مرچی ما ایشی ء و پکرا گوشیں کہ چوشیں ما نے کہ مئے بلوچانی بلوچی کتاب بلوچی زبان ء 8 و 10 و 15 در نیاگا انت۔ بالکل در آگا انت و انگا بچک کستن دیمروی کنگا انت و لکگا انت و انگا لک انت۔ باز وش۔ دگہ استاد، تئی بابت ء جست ایش کہ تو وھدے کہ شاعری کنے یا نبشتہ کنے، شعر نبشتہ کنے، تئی ہما ہدف کہ شعر ء استیں، تئی ہما نشانگ چیدگ استیں، آ چی انت؟ تو کجام پیمیں گیشتر شاعری ء دوست کنے؟ مطلب رومانیت، عشق و عاشقی ء شاعری ء گیشتر ترجیح دئے، عام انسانی زندگی ء کہ چست و ایر و غریبی و بزگی و اے پیمیں کجام شاعری ء؟ تئی شاعری گیشتر عشقیہ تو کنے، اگاں عشقیہ ء توکا تو وتی؟ واجہ من کہ قلم دستا کتا، من وتی غریبی ء توکا اتکگوں، بلکہ من وتی جند ء غریبی چارتا گوں منی ملک ء توکا درت ء پچ و غریب سک بازیں۔ منی شاعری اگاں عاشقی انت تو آہانی توکا دور، اگاں ہورت چارگ بہ بی، گڑا آہانی توکا بزگی و غریبی و دست ء پچی باز کیت انت۔ باز، باز۔ دگہ استاد یک جستے ایش کہ تئی ہما کہ ہم عصریں شاعرانی توکا کے کے استاں کہ ہما وھدی تئی پجیگا شاعری شروع کتا و انگتا ہا باقاعدہ لکھگاں، آ کجام مردماں کہ آ دلپروش بوتگاں و شاعری یلہ کتا؟ واجہ چیزے است کہ آہانی نام نے یک یاد نہ، مثلاً منظور بسمل بوتا، او ارشاد پرواز و کوہنیں چہ منظور بسمل ء بلکیں ساری ایں۔ آ بوتا، او واجہ یوسف عزیز گچکی بوتا، واجہ فضل خالق بوتا، او تئی ممتاز یوسف بوتا، او انگا شاعری کنگا انت، وتی شاعری یلہ نداتا۔ آ سنگت و ساتھی کہ مئے کرا بوتگاں، آہاں شاعری کتا، تنگتی کنگا آں۔ نہ، ہما وھدی 82 ء کہ شاعری شروع کتا، منظور بسمل یا ارشاد ہما وھدا گون بوتگاں شاعری؟ سر، آ وقتا گون نہ بوتگاں، رندی آ وقتا بوتگاں۔ ہما وھدے کہ؟ آ وقتا بوتا عبید شاد، ممتاز یوسف بلکیں ہم رندے گی تو گچکی بوتا، یوسف گچکی، او تئی واجہ فضل خالق ہم بوتا، او عبدالصبور ہم بوتا، مئے ساتھی و سنگت ہمے وڑیں بوتگاں، ہمے بوتگاں سر۔ سر، ہر جاگہ کہ مشاعرہ باں، آواران، تربت، تربت تئی جند شہر، پنجگور، گوادر، ہر جاگہ، تو ہر جاگہ مشاعرہ شتگے و شعر ونت۔ کجام جاگہ مشاعرہ بوتا کہ ترا گیشتر دوست بوتا، آئی وجہ چی بوتا؟ منا وجہ زیادہ کہ من انچو مشاعرہ جتا، انچو دیوان جتا، منا زیادہ مندے سیڑے مشاعرہ گوازیا، مثلاً مندا، تمپا، ڈگاری کہنا، ایشاں کہ من شتگوں، من سک دوست بوتگوں، من بالکل متاثر بوتگوں چمیشاں چہ۔ پرچا کہ اے ادب ءِ خدمت ءَ سک کنگا ہاں۔ ایشان ادب سک دوست ایں و دوستش بوتا ما وھداں تک آ وتی ماتی زبان ءِ واسطہ باز کنگا ہاں۔ باز۔ استاد، چوشیں زندگی ءِ توکا تئی کسہ یے استیں کہ یادگار ایں کہ آ تئی جندا گوں وابستہ ایں، تو آئی ءَ مارا واجہ منی زندگی کسہ چنی باز آں۔ من کستیں یک وھدے کہ ہما وقت کہ من شاعر نہ بوتگوں، من سکیں سیریں مردمے بوتگوں۔ بلے بیچا پدا انچو بلوچ گوشن کہ ہستگار پدا وارو بی تو نیستگار سیرو بی۔ بیچا پدا من انچو بوتگوں کہ انچیں وقت بوتگ کہ منی لوگا روچا ناری ہم نہ بوتا۔ من پریشان سک بوتگوں، بلے من وتی ادب و ثقافت ءَ چہ دلپروش نہ بوتگوں و من ایشی ءَ دلپروش نہ بوتگوں کہ مرچی من چکاں نارینے، من زانتگ مرچی نیست، باندا خدا اش دنت۔ و ما استیں ایشی ءِ واسطہ چے نہ بوتگوں، بلکن تربت ءِ توکا 13 دکان من جندے ذاتی بوتگ انت۔ ما آ کہ استیں بہا کتگ، یکے انگہ است من داشتا۔ و پدا گڑا ما، خدا منی روزی ءَ دیگا انت و ما تنیگتی ٹوک ٹوکی کنگا، منی چک ما دیگا، ما ورگا۔ ہمے استاد کوٹی تئی وتیگیں دفتر انت، تئی نندجاہ انت، تئی بیٹک انت۔ گڑا اے تئی، تو ایشی کرایہ، بجلی ءِ بل وغیرہ ایشاں درستاں وت دئیگا ئے۔ گڑا ایشاں تو چون کدی تئی لوگ ءِ مردماں، تئی جند ءِ سرا ترا اے پکر نہ کتگ کہ اے جاگہ تو مفتاں چو دئیگا، ٹیم پاس بوگا انت، چو نشتگے، چے مطلب تو جی بلے واجہ، منی دکان چیرا اولا من داتا باڑا۔ ما 4000 کلدار، 3000 کلدار، 4000، 5000 بوتا۔ من وتی گریبی گوشادا لوجری کتگ، وتی گونڈواں داتگاں، منی آ ٹیما کہ منی چک نزور بوتگ انت و کسان بوتگ انت۔ انو کہ ما، بلے آ ہما کوارٹر چیرے من داتا کرایہ، سبرے منی واسطہ ہست بوتا، ما ہما ٹائم با، ہما وھدا کہ من بستگاں، من دو سطح کتا۔ دومی سطح کستے، ما کستے وتی ادبی دفتر کتا، گو چیرے من کرایہ داتا۔ انو من چہ کرایہ میرا نہ دیگا، منی گونڈیں چکے ہمودا کیک و پسٹری چیزے بہا کنگا ایں، ٹونس و مونسے مئے روزی دراہگا ایں۔ استاد، تئی شرتریں شاگرد کئے و کئے انت؟ منی شرتریں شاگرد کہ منی دل ءِ پسندی آں، یکے علی عادل ایں و یکے فاروق خالدہ کہ وفات بو۔ عارف عزیز ایں واجہ۔ منظور بسمل کہ منی، منا انو وتی استاد ہونا کہ بلے منا منظور بسمل سک دوست بی۔ تئی شاگرد ایں؟ واجہ ما ایشی گوشت نکنیں، بلے آئی جن وہدی بگوشی۔ او منا منظور بسمل سک دوست بی۔ ممتاز یوسف ءَ ہم من شعر شر کتگاں، من صوفی نذیر ءَ، آ ہم بلاہیں شاعر ما دوست بی۔ منی شرتریں شاگرد ہمیش آں۔ صوفی نذیر و ناصر خوش کلاتی و دگہ ہمے گروپے است ات کہ شاعری کنگا۔ اے کجا چے سبب ءَ اے گار بوتاں، چہ منظر ءَ ندارگ ءَ ظاہر نہ واجہ گپ اش انت کہ صوفی نذیر ہم منی شاگرد نہ انت، بلکہ عابد ابراہیم ءِ شاگرد انت۔ صوفی نذیر بلکہ چہ من شاعری ءَ ساری انت۔ من ءَ صوفی نذیر ءَ گوشتگ کہ تو شاعری کنگ ءَ، ترا استاد، من تو استاد نے، گوشتگ کہ استاد گڑا عابد ابراہیم گوشتگ گوشی، تو آئی ءَ کسیں بگتی شعراں شر کن۔ من ءَ یاد انت گڑا ما وتی اے ٹائم ءَ پرچون ءِ دکانے ءَ منی جہل ءَ، منی جند ءِ دکان ءَ۔ گڑا عابد کہ گوشت، آئی ءَ 555 ءِ سنگریٹ کشے، آ ٹائم ءَ 555، 15 کلدار ءَ پاکٹے، 20 دانگ والا۔ گڑا من توار کت، واجہ چاہ ما وارینت و واجہ ءَ من کہ گپ جتاں، واجہ شاباش گوشتی، تئی شعراں پہ چم شر کن۔ گڑا آئی ءَ ہر وقت منی بزاں دل بڈی کت و منا شاعری گوشت۔ اولی شعر تو کجام دیوان ءَ، کجام جاگہ ونت ءُ چون ترا محسوس تو وہدے تو دیوان تو شعر ونت؟ واجہ اولی شعر کہ من لکھتا، آ من یک دیوانے ءَ نہ ونتا۔ ما پرچہ کہ من نزانکاری بوتگوں، آ من شعر گڑا لکھت و عثمان غریب ءَ را پیش داشت۔ آئی ءَ من گو سکیں شریں شعرے، من سک دل وش بو منی۔ پدا من واجہ عابد ابراہیم ءَ کہ پیش داشت، گوشتی بابا اے اصلاح کہ نہ لوٹی، من کوامی اصلاح بکن۔ تو گوشی اگاں بوانی منی بوانی۔ گڑا تو ہمودا وت۔ پدا اے شعر کہ تو عابد صاحب کرا ونت، ایشی چہ بعد، مطلب مشاعرہ، اولی مشاعرہ تئی کجام بوتا، ترا یاد ہے کہ تو ونتا دیوان شعر؟ واجہ اولی مشاعرہ کہ من ونت شتگوں شعر ونتا اودا اولی مشاعرہ منی بوتا جام درک ءَ یاتا کالج آلا، منا ہما تاریخ و ٹائم و ہما سال یاد نہ ہاں، بلے 21 بوتا آ ٹائم با۔ و پدا ہم ضیاء ءِ دور بوتا۔ گڑا آ ممانعت ہم بوتا۔ من انقلابی شعر ونتا، بلوچستان بلوچانی دوار انت، برو ناشر ترا گوما چکار انت۔ واہ، واہ، بس۔ مہربانی استاد۔ شپ ءِ پیما ملارتاں کپتاں۔ شپ ءِ پیما ملارتاں کپتاں، و منی چم سک تہارتاں کپتاں۔ درتکاں گوں تئی مسکیں ہیالاں، درتکاں گوں تئی مسکیں ہیالاں، مدام راہ ءَ خمارتاں کپتاں۔ من دوست، من 100 روچ ءِ گماں یک روچے ءَ بس۔ من 100 روچ ءِ گماں یک روچے ءَ بس، تئی یاتاں قرارتاں کپتاں۔ و تئی گوں بے نپیں مہراں مدام من، تئی گوں بے نپیں مہراں مدام من، وتی عقل ءَ سوارتاں کپتاں۔ من دوست تئی مہلبیں دیدار ءِ سیلا، من دوست تئی مہلبیں دیدار ءِ سیلا، گلیں نازل تیار اتاں، کپتاں۔ برے گوں عشق ءِ شہماتاں من و تو، برے گوں عشق ءِ شہماتاں من و تو، گوشئے سک بے توار اتاں، کپتاں۔ من عشقاں حسن ءِ شوہازا ہمک روچ، من عشقاں حسن ءِ شوہازا ہمک روچ، چہ راہ ءَ گار اتاں، کپتاں۔ و حیاتاں عشق ءِ راہ ءَ پہ گنوکی، حیاتاں عشق ءِ راہ ءَ پہ گنوکی، برے ہوش ءَ من سار اتاں، کپتاں۔ یلیں سرمچاراں ہزاراں سلام، یلیں سرمچاراں ہزاراں سلام، بلوچانی کوہ و اگاراں سلام۔ منی مکہیں مادر ءِ پسگاں، منی مکہیں مادر ءِ پسگاں، شمے درچک و دار و دواراں سلام۔ ہماہاں کہ بستگ کپن من سرا، ہماہاں کہ بستگ کپن من سرا، ہما سنگت و بیل و یاراں سلام۔ منی مادریں گلزمین ءِ سرے، منی مادریں گلزمین ءِ سرے، اے وشبوئیں باگ و بہاراں سلام۔ منی دیدگ و ساہ و ارواہ، منی دیدگ و ساہ و ماتیں وطن، منی دیدگ و ساہ و ماتیں وطن، تئی کنگریں کوہ مزاراں سلام۔ من شوکت مدامی اے گپا گوشاں، من شوکت مدامی اے گپا گوشاں، بلوچ سرمچاراں ہزاراں سلام، بلوچ سرمچاراں ہزاراں سلام۔ اچھا، اے ہستی مانتی کہ دیدگانی آس گواریں ساعتاں سرپد نہ وانتے۔ دیدگاں شانک و بچار تو مئے دل ءِ افاراں، دیدگاں شانک و بچار تو مئے دل ءِ افاراں، نوشگ ءَ السے کتگ سیر بلے اناراں۔ بیا گوں پر مہریں ہیالاں مئے زہیراں درگیج۔ بیا گوں پر مہریں ہیالاں مئے زہیراں درگیج۔ کرنے گوستگ اشاں بانک تئی ہلکا گاراں۔ بلکیں زرگواتے بہ کشیت تئی حالے بیاری۔ بلکیں زرگواتے بہ کشیت تئی حالے بیاری۔ من مدام مہر ءِ ودار جاہ تئی راہچاراں۔ و بد مبت تو پرے گپا کہ ترا گوشتگ من۔ بد مبت تو پرے گپا کہ ترا گوشتگ من، تو نزانے من ءَ نازل تئی من دشتاراں۔ من حیاتاں پہ تئی زگریں زہیراں نازل۔ من حیاتاں پہ تئی زگریں زہیراں نازل۔ اے تئی ترانگاں پہ من چشیں گالے کاراں۔ و دیدگاں شانک بچار تو مئے دل ءِ افاراں۔ نوشگ ءَ السے کتگ سیر بلے اناراں۔ او من گوشتا زہیر ءِ مینتگ ءَ سرکش، وپا ءِ جنت ءَ گندے۔ اسحاق جان سے و چار بندے واننی بلے پورا یاد نہ۔ زہیر ءِ مینتگ ءَ سرکش، وپا ءِ جنت ءَ گندے۔ و منی یاتانی بازار ءَ ہدا ءِ جنت ءَ گندے۔ او پرشتہ چاپ و نازینک و ہلو ہالو کناں پہ تو۔ پرشتہ چاپ و نازینک و ہلو ہالو کناں پہ تو۔ پہ دیدارا منی مہر ءِ بیا ءِ جنت ءَ گندے۔ و حیا ءِ دامن ءِ چیرا مدام ماتانی نیک دعاہاں۔ حیا ءِ دامن ءِ چیرا مدام ماتانی نیک دعاہاں۔ بزورے تو اے دنیا ءِ تہا ءِ جنت ءَ گندے۔ و من گوشتہ کہ محشرا سینگاریت پدا کاریت شاعراں۔ محشرا سینگاریت پدا کاریت شاعراں۔ گوں دلا پر مہریں ہدا چاریت شاعراں۔ و پل دپیں باگانی سویل رنگیں دروشماں۔ پل دپیں باگانی سویل رنگیں دروشماں۔ شنگ کنت دنیا ءِ سرا ساریت شاعراں۔ و چاردہی ماہ گوں پلیں استالاں آ شپا۔ چاردہی ماہ گوں پلیں استالاں آ شپا، پر وتی سور ءِ ہاترا داریت شاعراں۔ و آ لڑ ءِ توکا نام تئی شوکت گون بیت۔ آ لڑے توکا نام تئی شوکت گون بیت۔ ذوالجلال وہدے پہ گلے چاریت شاعراں، و محشرا سینگاری پدا کاریت شاعراں، گوں دلا پر مہریں ہدا چاریت شاعراں۔ اچھا، من گوشتہ کہ واجہ تو ودار جا پیشی اڑے کائے گوں۔ تو ودار جا پیشی اڑے کائے گوں، رسم و دودانی تیلنگ گڑے کائے گوں۔ قسمت و بہت تئی کہ سمند جہ بجنت، قسمت و بہت تئی کہ سمند جہ بجنت، کوہتاں بانک دلے گل گڑے کائے گوں۔ و بیا گوں بانوری مسک و دن و امبراں، بیا گوں بانوری مسک و دن و امبراں، من مباتوں پت و ابڑے کائے گوں۔ او سارت و ہونکیں نازل پہ دیداریا، سارت و ہونکیں نازل پہ دیداریا، ساہگے چیرگا کبڑے کائے گوں۔ تو و شوکت مدام سکیں ترسوکیے، تو و شوکت مدام سکیں ترسوکیے، پاد برمشے توارا گڑے کائے گوں۔ تو ودار جا پیشی اڑے کائے گوں، رسم و دودانی تیلنگ گڑے کائے گوں۔ و من گوشتگ کہ شپانی سینگاں مہرے نشانی گون کیت۔ شپانی سینگاں مہرے نشانی گون کیت کہ پلاں آشتمی بو مہوشانی گون کیت۔ و ہمک سہت و دمانا پہ منی گوشاں گوشے، ہمک ساعت و دمانا پہ منی گوشاں گوشے کہ زرگوات ء توار تئی سنگہانی گون کیت۔ و چہ دنیا ء گم و من اندواں بے حال باں۔ چہ دنیا ء گم و من اندواں بے حال باں۔ کتاب وہدے کہ دوستا آسمانی گون کیت۔ و گوشی شوکت دل ء دنیا چو پلیگ ء سپیت۔ گوشی شوکت دل ء دنیا چو پلیگ ء سپیت کہ سرگواپ ء گلے تاس مہلبانی گون کیت۔ و شپانی سینگاں مہر ء نشانی گون کیت۔ و پلاں آسمی بو مہوشانی گون کیت۔ و من گوشتہ تو چو بریں شانتلا بال ء حیال، تو چو بریں شانتلا بال ء حیال، واہگ ء درچک ء سر ء ٹال ء حیال۔ و من ابیتکی ء پدا موجیں زرا، من ابیتکی ء پدا موجیں زرا، تو تیاب دیماں و جنجال ء حیال۔ و پدرا بیت مہک کوراسیں شپاں، پدرا بیت مہک کوراسیں شپاں، کیت مارا مہوشیں لال ء حیال۔ و تو منی زرد ء ہمک تارے تہا، تو منی زرد ء ہمک تارے تہا، شاعری ء نگرہیں گال ء حیال۔ گم رگامے گوارگا ایرموش نہ بنت، گم رگامے گوارگا ایرموش نہ بنت، چو کپوتا تو زہیر نال ء حیال۔ و تو چو بریں شانتلا بال ء حیال، واہگ ء درچک ء سر ء ٹال ء حیال۔ و من گوشتہ چتور کیت پما مہکانے کہ ماہا دیم وتی گپتہ۔ چتور کیت پما مہکانے کہ ماہا دیم وتی گپتگ، گوں پلیں دروشماں مہر ء ہداہا دیم وتی گپتگ۔ و زہیرانی زرا مچاں مئے زندے زندمان کپتگ۔ زہیرانی زرا مچاں مئے زندے زندمان کپتگ۔ گورے دہرا گوشے چما مئے ساہا دیم وتی گپتگ۔ و ببنت گوں وشیاں دلگوش بلے سارتیں نہ گندنت واب۔ ببنت گوں وشیاں دلگوش بلے سارتیں نہ گندنت واب۔ چریشاں آدم و بی بی حواہا دیم وتی گپتگ۔ و گل ء مسکیں حیالانی دوار جاہا من سر کشت۔ گل ء مسکیں حیالانی دوار جاہا من سر کشت کہ مہر و دوستی ء پلیں وپاہا دیم وتی گپتگ۔ و من لوٹاں دردپے شہدیں حیالانی شپیں تراناں۔ من لوٹاں دردپے شہدیں حیالانی شپیں تراناں، بلے چما ودارانی آ جاہا دیم وتی گپتگ۔ تو شوکت نابزانتی ء گوں زانتکاراں مکن تراناں۔ تو شوکت نابزانتی ء گوں زانتکاراں مکن تراناں، چریشاں مدتے ہوش و سماہ ءَ دیم وتی گپتگ و من گوشتہ من پہ دنیا ءَ باز کتگ شریں، پہ من دنیا ءَ ہچ نہ کت شریں۔ من پہ دنیا ءَ باز کتگ شریں، پہ من دنیا ءَ ہچ نہ کت شریں۔ لاپ شدیک انت و پچ گورا نیستیں، بہت ءِ اولاکوں چہ سرا بریں۔ نوں من شر زاناں کہ نہ بن سرپد۔ نوں من شر زاناں کہ نہ بن سرپد، چہ دوئیں گوشاں مئے سروک کر انت۔ مرگ ءِ بیہاراں ہچ نہ ترسنت اش۔ مرگ ءِ بیہاراں ہچ نہ ترسنت اے، پہ اشاں ایمان، دولت و زر انت۔ و لاگری پرک داں برو ڈنوک۔ لاگری پرک داں برو ڈنوک، اے زمین میر ءِ پیرک ءِ بہر انت۔ و پہ ہدا ایشاں ہچ زمین نیشتہ۔ پہ ہدا ایشاں ہچ زمین نیشتہ، پہ تو شوکت اے چے کنن شر انت۔